بدتمیز، بد اخلاق، پیرداد ءِ وڑیں مردم یا مردم ای وڑ گوشی۔ سنجی مرچی دکانا نان یارتا؟ اے نہ تو نیاورتگ اتے۔ ابا۔ ہاں منچو۔ پیرداد اتکہ ترا لوٹگا ایں۔ کجا ایں؟ ڈنا اوشتاتا۔ تو برو منچو منی نندجاہ نادینی ما پیداکاں۔ شر ابا۔ شر مرچی پیرداد برو چہ کار کپتا؟ نزانی، حالے گری پدا ترا حال دئیں۔ ہاں، منچو تو نادینتا ایں؟ ہاں ابا۔ بریں گڑا۔ وعلیکم السلام۔ دگہ شما وش و خیر، طبیعت وش؟ الحمدللہ، دگہ تو واجہ برابر ئے؟ شکر الحمدللہ۔ چو برو آپی گار، ہاں، آپ دے۔ شما پہ ہیری؟ ہاں واجہ سلیمان، ما پہ کارے آتکگیں۔ باریں بگوش چہ کارے؟ تو افضل جان ءَ پہ وتی چک ءَ سارہ ءَ بزور۔ واجہ پیرداد، منا تئی گپانی سرا ہچ اعتراض نہ انت، بلے منا کمو وہد بدے۔ وہد نوں چے لوٹی؟ تئی جنکو ہوں نوں ڈلگیں، منی افضل جان ہوں رستگ و لائکیں۔ واجہ سلیمان، پیرداد راست گوشی، جنین چک لوگ ءَ دارگی چیزے نہ انت۔ شر انت، تئی چک ما زرتا، تو تیاری بکن، منا حال دے۔ شر انت واجہ سلیمان، نوں مال و حالانی گپا بجنے باریں۔ ہمیچو من پیسرگی چکاں گپتگ، من ترا ہوں ہمیچو گراں، گیشتر نگراں۔ دو ٹکر سہر، 2 لکھ کلدار، 20,000 نشانگ۔ شر انت واجہ، منا قبول انت۔ دیم ءِ چارشنبہ ما وتی سور ءَ شروع کنیں و تو وتی تیاری ءَ بکن۔ شریں، من چکاں گوشاں، بلے سور ءِ تیاری ءَ کناں۔ شر واجہ، گڑا ما ترا اجازت کنیں۔ شما بنند شام ءَ نا۔ رویں، مہربانی واجہ۔ ہاں؟ شر۔ شر واجہ۔ شر۔ سنجی، پیرداد اتکا گوشی منی چکا افضلا پہ سارہا بزور، من ہئو کو، تو چے گوشے؟ یا تو اے پیرداد چو پہ سارہ ءَ زو؟ تو نزانئے جن چونیں گجرے؟ اے منی چک ءَ پہ دپ وا، اے پہ چونیں جاکوے، توبہ توبہ چہ اشیا۔ مارا پیرداد ءِ جنین ءَ چہ کاریں؟ پیرداد ءِ جند و سکیں شریں مردمے، آئی ءِ چک و سکیں شریں مردمے۔ شر تو آرپا چہ جواب دیئے؟ تو سارہ درکسانی ءَ دشتار کتا، نام گپت کتا؟ سنجی، آ ہم بیال کن، چوشیں ہچ گپ نہ بوتا، چوشیں سانگ بند سیریں مارا ہچ بر نہ رسی۔ نوں چے کنگ بی؟ تو ہرچی کنے مارا قبول ایں۔ پیردادا گوشت، دیمے دوشنبے ءَ سورا شروع کنے، شما وتی تیاریا بکنے۔ شر تو کراچی ءَ زاماتا پون کن، بل نعیما کارے وتی گوارے سورا سر کن۔ شر ٹیلیفونی کنانے۔ تو دنگ چو مزن نہ کہ چشیں گپ بجنے، وتی پتا ہوں سرپد کن، بگوش ناکو سلیمان کرا مرو چشیں گپ مجن۔ من گوشاں مستریں بے وقوف ہمائی کہ گپا نجائز در کنت۔ تو وتی ٹنگوئی چماں پچ کن و وری گوشاں کور کن و منی گپا گوش دار۔ و اے گپ ما جتا و اے وڑیں گپ ما جئیں و سانگے لوٹگ ہرابی چیزے نہ ایں۔ ترا کہ نہ زرتا ناکو سلیمانا منا زرتا، تئی ہیالا منا کشگی پری؟ ما ہچ نزاناں، ناکو سلیمانا سارا درکسانی من نام گپت کتا، تو وتی واسطہ دگہ جاگہے شوہاز کن، ٹگل چہ من دیما چے۔ ارے من چے تئی دیما بٹگلیں؟ اگاں سارا درکسانی تئی نام گپت بوتینی، گڑا ناکو سلیمان ءَ ہبر کتگا کہ سارا تئی نام گپت ایں۔ منا کسی کارا کار نیست، رندا مگو کہ شر نوتا، وتی پتا ہوں برو حال دے۔ ہرچی کت کنے بکن، ترا اجازتے منی نیمگا۔ شر، من ترا پیش داریں۔ پیش دار منا۔ اماں، اے تو چی کنگا ئے؟ بلے من چو من تئی سورے چن ءُ لانچا کنگا آں۔ گوں کیا اماں؟ گوں سیٹھ سلیمان چکا سارا۔ اماں، سارا زانا آرپ ءِ دشتار بوتا؟ اللہ، سیٹھ سلیمان چوشیں گپ نہ جتا، من چو چیا زاناں؟ انو آرپا منا راہ نیمگا مان تاریتا۔ او گوشی سارا منی دشتاریں۔ او مارا بزنیں ہبر ءُ حالے داتے۔ انگہ گوشی من ترا پیش داریں۔ من چو گڑا تو چی گو؟ ما اماں گوشتہ ہرچی کت کنے بکن۔ شر گوشتہ تو من چو۔ ما انو تئی پتا راہ دے رو سیٹھ سلیمان کرا گپ جنگو۔ شر اماں، تو شرتر بہتر زانے۔ سلیمان، تو کراچی فون کو نہیں مصر کہ بیت گوہر سورے؟ آؤ فون کتگ۔ سلام علیکم واجہ سلیمان۔ وعلیکم السلام جی۔ تو جوڑ ئے؟ ڈاڈے، طبیعت وشی؟ شکر اللہ۔ واجہ پیرداد، تو پہ ہیری؟ سیٹھ سلیمان، ہیری کجیں؟ تئی برازتکا مرچی افضل جتگ و بے عزت کتا و مارا زاہ و بد داتا۔ من و نزاناں، عارفا گوشتا سارا منی دشتاریں، تو زانا آئی کرا چشیں گپے جتا؟ اناں، عارف گنوکے، عارفے گپا دلگوش مکنے، آئیا ما وت سرپد کئیں۔ بس شریں، اے کسانیناں، شانی ہون گرمیں، بلکیں دیما دگہ خرابی بکناں۔ شریں واجہ پیرداد، پریشان مبو۔ بس شریں، گڑا شما وتی تیاری ءَ بکنے، من ہوں گڑا اجازت بدے کہ ما ہنو جنزاں۔ شر۔ شر، وشیں جا۔ سنجی، عارف کجے؟ عارف آ لوگا نشتا۔ من چو بشام۔ ابا۔ برو عارفا توار کن بیا۔ شر۔ عارف، ترا ابا لوٹے۔ ابا، عارفی۔ ناکو، تو منا لوٹتا؟ مرگ تو منا لوٹتا۔ بدتمیز، بد اخلاق، پیرداد وڑیں مردم یا مردم ای وڑ گوشے؟ عارف، تو برو، ابا تئی جندا کشی۔ یلا ادش بدتمیزی، نالائق۔ ابا لوگا۔ سینس اچ ترا نہیں۔ بد اخلاق۔ عارف، تو چی کنے ادا؟ ترا عزت ویلیو نیستی لوگ توکا۔ سارا کسانیت نام گپت بوتا، بلے مرچی افضل ءَ دو کلدار رستا، افضلی زرت وتی زامات کت۔ تو چی کنے ادا چی؟ ترا برو۔ سلیمان، تو کسانیں چکے و نہ، تو بس کہ چورا کے جا تو گل لیت۔ فریالو کو بیچارہ۔ مرگ بی ابیسا بنڈکانی بڈے دے چہ لوگا دریکاں۔ دلی زاماتی لوٹی واجہ۔ سلیمان، تو چوشیں گپ جنگ سرا تو ہوش ہے؟ تو وت گوشتا کہ سارا عارف دشتارے وی نام گپتے۔ سنجی، بس وتی زبان ءَ بدار، ادا کس کسی دشتار نہیں۔ سلیمان، درائیں مردم، درائیں ساد و وارث سہی کہ تو سارا عارف نام گپت کتا۔ نو تو تر پیر سرید نام دپ کنگ لوٹے؟ بس یک خبرے نہ کنے، پیرداد چک ما زرتا، ماہی 50,000 کلدار گرگائیں۔ ابا، منی گوارا گوں زر مالا مٹ مکن۔ عارف ہر ڈولے مارا دوست بی، ڈنو وتی گن مٹ نباں۔ بس کا بدتمیز، پتا اے وڑ گوشے۔ من چہ تئی پہ مرچی گنوکیں، تو برو۔ بس اینچو ناچ ڈول۔ مغرب نزدیک، سالونکا برے نزدیک۔ ہاں، چطور ئے؟ شکر۔ تو گنوکانی وڑا جنگل ءَ سرگردان ئے۔ تو حالی صحیح ئے؟ حالیا؟ چے حالے؟ افضل دوشی لوگا گوست۔ ناچ و دوچاپی بوتا، ڈول و ٹیمبوک بوتا۔ افضل لوگا گوست؟ ہاؤ۔ سارا سور بو؟ ہاں، سور بو۔ چلو برو چاہ واسطہ آپا پر کن، مرو پسا دوشی کائیں۔ شر، برو جالار مکمل کن، گڑا رہیں۔ او کہ تئی کرا گدے کمی، تو جالار بنند بدوچ، مرو و پسا دوشی و چاہ پر کن۔ تئی کرا گدے کمی، تو بنند گد بدوچ۔ دشمن دل رام شو پما، دشمن دل رام شو پما، کہ دشمن دل رام شو پما، بے وفا تو چارگا بیا منیا۔ دل منی پروشتا چشی زندگیا، زندگیا، اللہ بزگیا۔ سارا تو من چاہے گراستا؟ سارا کچل ماجین نہ تی چا؟ من وہ پیسرا گوشا چا ماجین من دوست نہ بو۔ اماں چایا چون ایں؟ چاہ وشیں، تامے وشیں۔ من چو سارا وتی جنیں۔ ترا انچو سارا دوست بی، انچو سارا چا دوست باں۔ زار بہ بتو گوشے شیرکن، شیرکن بہ بتو گوشے زار شیرکن۔ اماں تو نرنڈو کپگ عادت کتا۔ تو وت زانے، ترا ہرچی گوشے ہمیشی۔ من و شتاں بازارا۔ ایشی تو چائے نہ ورت شو بازارا آئیں۔ کچل ماجن چاہ تو مدام گراد کار، ما وتر گوشی تے چاہ وش نے کچل ماجن۔ ترا ماتا سوج نہ دات شر چائے گراد گئے۔ ترو چاہ شر، چاہ چونے، ترا مدام نرنڈو کپگی۔ آؤ کہ من گنوکے آں۔ منی چک سورا چہ پیسر شر شر ء۔ تئی ہمے بے تامیں ورگانی گرادگ ء دیگ ء منی چک پیت ء، پیت ء چو کرزی شاہاں ایریں۔ اے چاہاں بزو تو واب بور۔ تروئے نرنڈگ ء کپگ ء مارا کشت ء ایر کن۔ ہما روچ ء بمرتین شتر ہما۔ بیچارہ، اے من گوشے ناکو سلیمان کرے وتی چکے ہبرا مبر۔ و تو ناکو سلیمان کرے وتی ہبرا ببر، من ترا پیش داری۔ پیش دار نا، پیش ندارے۔ ناکو سلیمان تئی کے وڑے چوراں زوری۔ ماہے 50,000، 50,000 منی پکار انت۔ ترا چے کنت زوری؟ انوگی دور زرے گیں زرے۔ او تئی ناکو یک لالچی انسانے۔ ترا ناکو سلیمان چے کنت زوری؟ او تو راست گوشے۔ ناکو سلیمان واقعی لالچی مردمے۔ بلے لالچی ء سزائے رسیت۔ منا امیت وتی رب ء سرا۔ بلے تئی سورے کامیابی دروگے۔ آ لوگ ء توکے کہ مستر جنین بہ بنت، کدی مردم وتی چکاں مہ دنت۔ او ناکو سلیمان ء تئی زورگ سک غلط کت۔ منی واجہ تو شت کنے، بلے تو وتی لوگا بے سکون نہ گندے، اے منی دعا انت۔ تو پکا پاگلے، تئی سرے ہوش شتا۔ برو شریں ڈاکٹرے وتی علاج ء بکن۔ افضل بیا ادا۔ ہاں۔ اے بلوچی دود ربیدگی نہیں، تئی مات و جنی کنگا آں۔ چیا زان چی؟ ہر روز شمئے لوگا جاکیں، کوکاریں، ہمساہگ پریشان آں، درائیں مردم پریشان آں۔ سنگت، ما سرپداں، بلے گپ اشیں ماتے، مات نوں چے کنگ بی؟ آ ترا حال داتا دیم ء تئی مرضی۔ او تو انگت انگت ایران نہ ششتگاں۔ تو شام چہ ٹیم ء گرادے، کنور چہ ٹیم ء کنے۔ او ما انوں گد ششتگاں۔ سلیمان، منی برات، ما باندا رواں کراچی ء، زراتون ء برگاں علاج ء۔ موت ء ہچ بھروسہ نیستیں۔ منی واہشیں عارف جان ء تو پہ سارا بزور۔ منی برات، بے فکر بو، عارف جان منا وتارا دوست بی، ما زورینی، منی ہوں چکیں، من ایشی چہ شتریں زامات نہ رسی۔ شریں، منی دکان ء، منی کاربار ء، منی فیکٹری ء، اشاں بچار گوں۔ تو بے فکر بو منی برات، تئی فیکٹری ء دکان ء تئی کاربار ء ما سنبھالی، تو برو پہ سلامتی۔ ابا، عارف ء بچے موبائل نہ دیگا۔ من چو عارف، سارا موبائل ء بدے، تئی دشتاریں، منی نشاریں، بدے بیٹا۔ ہاں ڈے عارف، تو پریشان ئے، تئی مات پتاں دیر مرتگ ئے بس ایکسیڈنٹ ء۔ انا ڈے یار، شمارا دانا کارے استیں؟ آؤ، مارا کارے استیں۔ ما دزی ءِ راہ دبئی ءَ روگا ایں، تو کائے گوں؟ اناں، منا بل ئے، من نیائیں گوں۔ تو وا گوشتہ من دبئی ءَ کائیں گوں۔ البش، شر گڑا، من تو بریں۔ او من تو بریں۔ قاسم باریں کجا ببو؟ قاسم گار من نگندی۔ اے ازلی شومیں نشار میں سرا کا۔ نہ قاسم کلی نہ چیز کلی۔ او سارا؟ جنے سارا۔ چی ترو؟ جنے قاسم کجے؟ ترو من تی قاسم ندیستا۔ قاسم تو چون ایت؟ قاسم تی جندا برتا۔ ترو من دز مکا، من دز نیا۔ او للکے چا چون دراج للکے۔ من دز نہ، من دز نہ۔ تی جندا برتا قاسم۔ منی للک کسگا چہ دراجتر نہیں۔ من ترا پیش داریں، برے کئی للک دراجتریں۔ چی؟ شما کچک پیما چانگا ئے، شما زر سیدھا گپ جت نہ کنے؟ تئی ماتا من دز کتا۔ بس ایں، چو کٹ کٹا چی؟ منی دل ریش ایں، منی دل گوشی لوگا یلہ دے برو۔ من چو لوگا چہ یل دے روئے، شما یلہ دے۔ اما تو چی گوشگا ئے؟ من چو من دگہ ہچ نزانی۔ اگہ جنا یلہ ندے گڑا منا یلہ دے برو من چو۔ اما تو چی گوشگا ئے؟ ماتے پادن چیر جنتیں۔ اے وڑی صد جن ما ماتی کی قربان کئیں۔ جنے درا منی لوگا، درا منی لوگا۔ اے تو افضل چی گوشگا ئے؟ بس، یک گپے نہ کنے، تو شت کنے۔ بس کن من چو مگرے، تو گریوگا کسی کار شر نہ با۔ اے درا تئی پت کار ترا پریالا کتے۔ ہئو، میاری کس وتا نہ کن، گناہ منیگی، من نزان چوش بی۔ من ترا پیسرا گوں افضل مات گجر ایں، تو گوں انا 50,000 تنخواہ گیر، نوں بزور اے درو ہمے چوریں عارف حقاں۔ ابا، من ترا پیسرا گوں ڈنی وتی آنی مٹ نہ باں، وتی کشاں، بلے روچ ءِ سرا دور نہ دیاں۔ ہئو من چو، من مزنیں ردی یے کو، عارف من بزگ کو۔ ابا، تنیگا آپ سرا نہ بستہ، تو برو عارفا وشان کن و بیار۔ او سلیمان، بشام راست گوشی، تو انچو بکن۔ شمئے خیالا من برویں عارف ءِ کرا، عارف منا معاف کن، لوگا کئیت؟ عارف تئی چک ایں، تئی ہبر ناہبر نبی۔ شر ایں، من رویں عارف ءِ کرا، باریں عارف چون کن۔ او برو۔ عارف، عارف، منا معاف کن، منی دستا بلاہیں ردی بوت۔ تو زانے کہ افضلا چونیں نامے منی رندا دات، افضلا سارا یل کت۔ منی چک، من تئی رندا آتکگاں، لوگئے سجہیں مردم تئی ودارا ہاں۔ من پہ امیدے آتکگاں، منا ناامید مکن، منی عزت اشیں۔ نہ ناکو، تو منی پت ئے، تئی حکم منا سر و چم انت۔ ہما وڑ تو گوش ئے، ہما وڑ من کئیں۔ منی چک، سارا تئیگیں، نبشتہ گزشتہ نبی، پادا بریں لوگا رواں، پادا۔